أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەنۋائۇل ۋەھي دېگەن مۇشۇ يەردىن باشلايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن يۇقىرىقى دەرسىمىزنى داۋام قىلىپ كېلىپ، مۇشۇ ئەنۋائۇل ۋەھي، ۋەھىينىڭ تۈرلىرى دېگەن مۇشۇ يەردە توختىغانتۇق. ئىنشائاللا، كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرۇپ كېتىمىز. ثانيا، أنواع الوحي. سانىيەن دېيىشى ھەمدە ئەۋۋال ۋەھىي ۋە ئۇنىڭ بۇ تۈرلىرى دەپ يۇقىرىدا بىر قاتار تەقسىم قىلىۋاتقان. ۋەھىي دېگەن ئەۋۋەلەندە لۇغەتەن مۇنداق بولىدۇ، ئىستىلاھەن ئانداق بولىدۇ، بۇ دېگەن. لۇغەتەن، مەسىلەن، الإعلام في الخفاء، يوشۇرۇن ھالدا بىر نەرسىنى بىلدۈرۈش دەپ، ئۇ نۇرغۇن باشقا مەناغىمۇ قارىتىلىدۇ. ئىشارەت، كىتابە، رىسالەت، ئىلھام، كالام، بۇ دېگەندەك دېگەن. بۇ ۋەھىي مانا مۇنداق بولغان. شەرئىي مەنىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبەرلەردىن بولغان بىردىن پەيغەمبەرگە شەرئىي بىر ھۆكۈمنىچۇ بىلدۈرگەنلىكنىڭ ئۆزىنى، بۇنى بىز نېمە دېگەن، نېمە دېگەنتۇق؟ ۋەھىي دېگەنتۇق. شەرئىي مەنىسى ياكى ئىستىلاھ مەنىسى بولغان. ھەم ئىككىنچى، سانىيەن، ئەنۋائۇل ۋەھىي. ۋەھىينىڭ تۈرلىرى. يبين القرآن الكريم أنواع الوحي الإلهي في قوله تعالى: وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. قۇرئانى كەرىم ۋەھىي، ئىلاھىي ۋەھىينىڭ تۈرلىرىنى بايان قىلىدۇ دەيدۇ. نەدە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭكى سۆزىدىكى تۆۋەنكى سۆزىدە، وما كان لبشر. ھېچبىر ئىنسان ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر گەپ قىلىش بولمىدى. لېكىنلام گەپ قىلغان بولسا، گەپ قىلىش لايىق بولمىدى ياكى گەپ قىلمىدى. لېكىنلام گەپ قىلغان بولدى ۋەھىي ئارقىلىق ياكى پەردە ئارقىسىدىن ياكى قانداق ئۆزىنىڭكى رۇخسىتى بىلەن خالىغان نەرسىنى نېمە قىلىپ، ياكى پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق كى ۋەھىي قىلىدۇ، ئۇ ئۆزىنىڭكى رۇخسىتى بىلەن خالىغان نەرسىنى ۋەھىي قىلىدۇ. ۋەھيەن گەپ قىلىدۇ، يا پەردە ئارقىسىدىن، يا پەيغەمبەر ئەۋەتىدۇ. مۇشۇ ئۈچ يولنىڭ بىرسى ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ قانداق قىلىدۇ دېگەندە، پەيغەمبەرلەرگە گەپ قىلىدۇ دەيدۇ ئەمدى. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ھەر نەرسە، إنه علي حكيم. ئاللا ئۈستۈن بولغۇچىدۇر، ھېكمەتلىك ئىش قىلغۇچىدۇر دەيدۇ. وتدل الآية على أن تكليم الله البشر يتم بطرق ثلاثة. ئايەت كەرىمە ئۇقتۇرىدۇ شۇنىكى چوقۇم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىنسانلار ئۈچۈن گەپ قىلىشى ئۈچ يولنىڭ بىرى بىلەن تامام بولىدۇ دەيدۇ. ئۈچ يولنىڭ بىرسى بىلەن بولىدۇ. بىرىنچى، التكليم وحيا، وهو نوعان. الأول النفث في الروع، أي الإلقاء في القلب، ويكون يقظة. والثاني الرؤيا في المنام، ولا تكون رؤيا الأنبياء إلا صادقة، كما رأى إبراهيم عليه السلام أنه يذبح ولده إسماعيل عليهم السلام. قال تعالى: يا بني إني أرى في المنام أني أذبحك. ومن النفث في الروع قوله صلى الله عليه وسلم: إن روح القدس نفث في روعي أن نفسا لن تموت حتى تستكمل رزقها وأجلها. ئەمدى بۇ ۋەھىي ئارقىلىق گەپ قىلىش دېگەننىڭ ئۆزى ئىككى خىل بولىدۇ دەيدۇ. بىرىنچى قانداق؟ الأول النفث في الروع، يەنى قەلبقە بىر نەرسىنى تاشلاش. أي الإلقاء في القلب. ۋە بولىدۇ بۇ نورمال ئويغاق ھالەتتە بولىدۇ ئەمدى بۇ. بۇ النفث في الروع دېگەنچۇ ئويغاق ھالەتتە بولىدۇ. ۋە ئىككىنچىسى ئۇيقۇدا بولىدۇ. بولمايدۇ بۇ پەيغەمبەرلەرنىڭكى چۈشى. لېكىنلا بولغان بولسىمۇ راستچىل بولغان بولىدۇ دەيدۇ. قانداقكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ بالىسى ئىسمائىل ئەلەيھىسسالامنى بوغۇزلىغانلىقىنى چۈشىدە كۆرگەنگە ئوخشاش، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. نېمە دەپ؟ قال تعالى: يا بني. ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ھېكايە قىلىپ قانداق؟ ھەي مېنىڭ ئوغۇلچۇغۇم، ھەي مېنىڭ كۆيۈملۈك بالام، ھەقىقەتەن مەن ئۇيقۇمدا سېنى قۇربانلىق قىلىپ، شۇنى مەن كۆرۈپتىمەن چۈشۈمدە دېگەنگە ئوخشاش. بۇ نېمىنىڭكى، ۋەھىينىڭكى ئىككىنچى قىسمى بولغان بولدى. يەنە ومن النفث في الروع. بۇ قەلبكە تاشلاش دېگەننىڭ قاتارىدىن بولغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىكى، ھەقىقەتەن روھۇل قۇدۇس، نەپەس دېگەنچۇ، مۇنداق نېمە قىلغان، ئاتقان مەنىدە كېلىدىكەن. روھۇل قۇدۇس مېنىڭكى قەلبىمگە، روھى دېگەن قەلب مەنىدە. روھۇل قۇدۇس مېنىڭ قەلبىمگە شۇنى ئاتتىكى، نېمە دەپ؟ ھەقىقەتەن بىر جان ئىگىسى ھەرگىزمۇ ئۆلمەيدۇ، جان ئىگىسى. ھەتتاكى ئۇنىڭ رىزقىسىنى ۋە ئۇنىڭ ئەجىلىچۇ مۇكەممەل بولمىغانغا قەدەر بۇ نېمە بولمايدۇ، ئۆلمەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە دېگەن دەيدۇ. التكليم، ئىككىنچىسى، التكليم من وراء حجاب من غير رؤية من الموحى إليه، وهو أن يكلم الله نبيه مباشرة بلا واسطة مبلغ، فيسمع النبي كلامه كما كلم الله موسى عليه السلام، قال سبحانه: وكلم الله موسى تكليما. ئىككىنچى تۈرى، ئىككىنچى خىل يول، پەردە ئارقىسىدىن گەپ قىلىش. يەنى بۇ موھا ئىلەينى كۆرمەستىنلا. پەردە ئارقىسىدىن يوشۇرۇن، ئۇنىڭغا ۋەھىي قىلىنغان شەخسنى، ئۇنى كۆرمەستىن. ئۇ قانداقكى، مەسىلەن، گەپ قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرى مۇسا ئەلەيھىسسالامغا ۋاسىتىسىز، مۇباشەرەتەن گەپ قىلغاندەك. ۋاسىتىسىز. يەنى ئۇ مۇسا ئەلەيھىسسالام نېمىتى ۋاسىتىسىز گەپ قىلغان ئوخشاشكى، مۇبەللىغىن، ۋاسىتىسىز، يەنە بىر مۇبەللىغسىز، بىۋاسىتە گەپ قىلغان، مەسىلەن. ئاڭلايدۇ، ئۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ پەيغەمبەر ئاللانىڭ كالامىنى ئاڭلايدۇ. قانداقكى، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرىگە مۇباشەرەتەن گەپ قىلىدۇ، ۋاسىتىسىز. يەنى ۋاسىتىسىز، بىر مۇبەللىغسىز. ئاڭلايدۇ، پەيغەمبەر ئاللانىڭ كالامىنى ئاڭلايدۇ. بۇ مۇنداق بولىدۇ، قانداقكى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا گەپ قىلغانغا ئوخشاش، وكلم الله موسى تكليما دېگەن ئايەت كەرىمدە كەلگەندەك دەيدۇ. ئۈچىنچى، بىر پەرىشتىلەردىن بولغان، بىردىن-بىر پەرىشتىلەرنىڭ ۋاسىتە بىلەن گەپ قىلىش. التكليم بواسطة رسول من الملائكة، جبريل عليه السلام أو غيره، كما روي في الصحيحين أن ملكا غير جبريل نزل بسورة الفاتحة وخواتيم سورة البقرة، فيوحي ذلك الرسول إلى المرسل إليه بإذن الله ما يشاء. وهذا النوع هو الغالب في الوحي إلى الأنبياء. ئۈچىنچى، ئەمدى پەرىشتىلەر ۋاسىتىلىق گەپ قىلىش. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام ۋاسىتىلىق گەپ قىلىش ياكى جىبرىئىل ئەلەيھىسسالامدىن باشقا نېمىلىك پەرىشتىلەر ۋاسىتىلىق گەپ قىلىش. قانداقكى رىۋايەت قىلىندى سەھىھەيندە. سەھىھ بۇخارى ۋە مۇسلىمدا كەلگەندەك، ھەقىقەتەن بىر پەرىشتە، جىبرىئىل ئەلەيھىسسالامدىن باشقا بىر پەرىشتە، مەسىلەن، پاتىھەنىڭچۇ، سۈرە پاتىھەنى بىلەن چۈشتى. ۋە بەقەرە سۈرىسىنىڭ ئاخىرى بىلەن چۈشتى دېگەن ئوخشاش. بۇنىڭدا پەقەت جىبرىئىل ئەمەس، جىبرىئىلنىڭ باشقىسىنىڭمۇ بۇنداق ئالاھىدىلىكى باركەن-دە. بۇ نېمە بىلەن ۋاسىتە بولۇش، ئاللاھ بىلەن ئاللاھنىڭ رەسۇلى ئارىلىقىدا ۋاسىتە بولۇش، ئەلچىلىك رول ئويناش جىبرىئىلگىلا خاس بولماستىن، جىبرىئىلدىن باشقىمۇ، باشقا پەيغەمبەرلەرمۇ، باشقا پەرىشتىلەرمۇ بۇنىڭغا ئوخشاش ئەلچىلىك رول ئوينايدىغان ئىش باركەن-دە. سەھىھەينى مۇنداق كەلگەن، جىبرىئىل ئەلەيھىسسالامدىن باشقا پەرىشتىلەرمۇ پاتىھە سۈرىسى بىلەن چۈشتى ۋە بەقەرە سۈرىسىنىڭ ئاخىرى بىلەن چۈشكەن دېگەن رىۋايەتنىڭ روھىغا ئاساسەن دەيدۇ. مەسىلەن، ئاشۇ جىبرىئىل، فيوحي ذلك الرسول، يەنى رەسۇلدىن جىبرىئىل. مەيلى جىبرىئىل ئەلەيھىسسالام بولسۇن ياكى جىبرىئىلدىن غەيرىدىن بولسۇن ياكى ئاشۇ پەرىشتە ۋەھىي قىلىدۇ، ئاشۇ پەرىشتە المرسل إليهغا. مۇرسەل ئىلەي، يەنى ئاشۇ پەيغەمبەرگە. ئۇنىڭغا پەيغەمبەرلىك ئەۋەتىلگەن كىشىگىچۇ ۋەھىي قىلىدۇ. ئاللاھنىڭ ئىزنى بىلەنچۇ خالىغان نەرسىنى ۋەھىي قىلىدۇ، بىلدۈرىدۇ دەيدۇ. بۇ تۈر بولسا پەيغەمبەرلەرگە بولغان ۋەھىي بارىسىدىكى ئەڭ كۆپرەك كېلىدىغان نېمە؟ ۋەھىي يۆنىلىشى شۇ دەيدۇ. بۇ خىلدىكى، بۇ تۈردىكى ۋەھىي ئەڭ جىقراق، كۆپ بولغىنى شۇ دەيدۇ. الوحي ممكن الوقوع. ۋەھىينىڭكى يۈز بېرىشى مۇمكىن بولغان ئىشلار. الوحي ظاهرة متماثلة عند جميع الأنبياء والمرسلين، لأن مصدرها واحد، وهو رب العالمين، وغايتها واحدة، وهي عبادة الله واجتناب الطاغوت. قال تعالى: إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده، وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا. ئايەت كەرىمدە كەلگەندەك. دېمەك، ۋەھىي دېگىنىچۇ، بۇ بارلىق ئەنبىيا ۋە مۇرسەللەردە نېمە؟ بۇ ۋەھىي دېگەن بىر ئاشكارا، بۇ يۈز بېرىش مۇمكىن بولغان بىر ئىشلار. يۈز بېرىشچۇ مۇمكىن بولغان. بۇ بىر زاھىرىكى مۇتەماسىل كۆرۈنگەن بىر كۆرۈنۈش بۇ. كۆرۈنگەن بىر ئەھۋال بارلىق پەيغەمبەر ۋە ئەنبىيا ۋە مۇرسەللەردە. چۈنكى بۇ ۋەھىينىڭ مەنبەسى بىر، ئۇسىمۇ ئالەمنىڭ پەرۋەردىگارى. ئۇ نېمىنىڭكى غايىسى يەنە بىر. ۋەھىيدىكى غايە ھەم ئورتاق بىر. ئۇسىمۇ ئاللا تائالاغا قۇلچىلىق قىلىش ۋە تاغۇتلاردىن ئۇزاق بولۇش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەندەك، ھەقىقەتەن بىز سىلىگە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قانداقكى نۇھ ئەلەيھىسسالام ۋە ئۇ نۇھ ئەلەيھىسسالامدىن كېيىنكى پەيغەمبەرلەرگىچۇ ۋەھىي قىلغاندەك سىلىگە ۋەھىي قىلدۇق. ۋە ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام، ئىسھاق، يەقۇب ۋە ئۇنىڭكى نەۋرە-چەۋرىلىرى، ئىسا ئەلەيھىسسالام، ئەييۇب، يۇنۇس، ھارۇن ۋە سۇلايمان ئەلەيھىمۇسسالاتۇ ۋەسسالام، مۇشۇلارغىمۇ ۋەھىي قىلغانغا ئوخشاش سىلىگە بىز ۋەھىي قىلدۇق، دېدى. ۋە داۋۇت ئەلەيھىسسالامغا زەبۇرنى بەردۇق، دەپ بۇ نىسا سۈرىسىنىڭكى 163-ئايىتى ئىكەن. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. بۇنىڭكى ھەممىسىنىڭ مەنبەسى بىر. والوحي بمعناه الشرعي أمر ممكن الوقوع لا استحالة فيه، لأن اشتراك الناس في البشرية لا يمنع أن يختص الله واحدا منهم بما يشاء من العلم والحكمة والإيمان بأي أسلوب، وحيا كانت أو إلهاما، وليس في هذا ما يثير البهجة أو يدعو إلى العجب. ۋەھىي دېگەن ئۆزىنىڭ شەرئىي مەنىسىنى ئېيتقاندا، ئۇنىڭ يۈز بېرىشى مۇمكىن بولغان ئىش. ئۇنىڭ چاتاقى يوق. چۈنكى ئىنسانلارنىڭكى ئىنسانىيەتلىكتىكى ئورتاقلىقىچۇ، چەكلەپ قويمايدۇ-دە. نېمىگە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئىنسانلاردىن بىرسىنى ئۆزى ئىلىم، ھېكمەت، ئىماندىن ئىبارەت بىر نەرسىگە ئوڭچە قىلىپ قويۇشقا چەكلەپ قويمايدۇ. ئىنسانلارنىڭ ئىنسانىيەتتىكى ئورتاقلىقى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇ ئىنسانلاردىنچۇ بىرسىنى ئالاھىدە قىلىپ قويۇشقا ھېچقانداق تەئەررۇز كېلىپ قالمايدۇ، ئۇسۇپ قىلغان نەرسە يوق. خالىغان نەرسىلەر بىلەنچۇ ئوڭچە، ئالاھىدە، مۇنداق بىر قىلىپ قويۇش، ئۆزىگە، توسقۇنلۇق قىلمايدۇ دەيدۇ. مەيلى قايسى ئۇسلۇب بىلەن بولسۇن، ۋەھىي ئۇسلۇب بىلەن بولسۇن ياكى ئىلھام ئۇسلۇب بىلەن بولسۇن، ئۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن بولغان بىر ئىنسانغا بۇ خىل ئالاھىدىلىك، ئىلىم، ھېكمەت، ئىماندىن ئىبارەت، بۇنىڭ بىلەن ئالاھىدە قىلىش، بۇنىڭ بىلەن ئىختىساس قىلىشقىچۇ ھېچقانداق توسقۇنلۇق قىلمايدۇ، ئىنسانىيەتكە ئورتاقلىق دەيدۇ. ھەم بۇنىڭدىچۇ بۇ دەھشەتنى قوزغاپ قويىدىغان، بەك ھېلىقى ئادەمنىڭ دىققىتىنى، ھەيرانلىقىنى قوزغىتىدىغان بىر نەرسەم يوق. ياكى بىر ھەيران قېلىشقا، تەئەججۈپ قىلىشقا سەۋەب بولىدىغان، بۇنىڭغا چاقىرىدىغان بىر نەرسەم يوق دەيدۇ. لكن المشركين ومن على شاكلتهم في هذا الزمن يتعجبون من أن إنسانا يرى الملائكة عيانا ويكلمهم جهارا حتى قالوا كيف يرى محمد ما لا نرى ويسمع ما لا نسمع. قال تعالى: أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم. قال الكافرون إن هذا لساحر مبين. لېكىن مۇشرىكلار ۋە بۇ مۇشرىكلار بىلەن بىر سەپتە تۇرغانلار، بىر مەۋقىپ، بىر مەۋقىپداشلار يەنە. مۇشرىكلار بىلەن بولغان بىر سەپداش، بىر مەۋقىپداش بولغانلار، بىر سەپتىكىلەر بۇ كۈنىمىزدە ھەيران قېلىۋاتىدۇ ئۇلار. نېمىدىن؟ ھەقىقەتەن بىر شۇنىڭدىن چوقۇم بىر ئىنسان پەرىشتىلەرنى، ئايانەن ۋە بايانەن كۆرىدۇ ۋە ئۇلارغىچۇ ناھارەن ۋە جاھارەن گەپ قىلىدۇ دېيىشتىن بۇلار بەك ھەيرەتتە قېلىۋاتىدۇ. ھەتتاكى تېخى شۇ يەرگە يەتتىدە گەپ، بۇ ۋاقىتتا ھەيران قېلىپ، قانداق بۇ مۇھەممەد بىز كۆرمىگەن نەرسىنى كۆرىدۇ، بىز ئاڭلىيالمايدىغان نەرسىنى قانداق نېمە دەپ ئاڭلايدۇ دەپ، مۇشۇ دەرىجىگە بولغانلىق، بۇ ھەيرانلىق قېلىشتا مۇشۇ يەرگە يەتتى دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەندە، أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم. بىز ئىنسانلارغا، بىر قىزىقىشتا، ھەيران قېلىش بارمۇ تېخى؟ بىز ئۇلاردىن بولغان بىر ئادەمگە ۋەھىي قىپتۇق. ئۇلارنى، بۇ ئىنسانلارنىچۇ ئاگاھلاندۇرسۇن، دوزاخ ئازابىدىن ئاگاھلاندۇرسۇن، مۇئمىنلارغا جەننەتتىن ئىبارەت بۇ كۆڭۈل ئارزۇسىغا لايىق راھەتتىن ئىبارەت بولغان بۇ ئورۇن بىلەن خۇش خەۋەر بەرسۇن. ئۇلارغىچۇ پەرۋەردىگارنىڭ ھۇزۇرىدا قەدەم سىدقى بار. ئەجرى ئەزىم مۇكاپات بار. بەلكىم قەدەم سىدقىنىڭ باشقىنىڭكى، مەنىسىمۇ بار بولۇشى مۇمكىن. بار دەپ مۇشۇنىڭ بېشارەت بېرىدىغانلىقىغا بېشارەت بەرسۇن ئۈچۈن بىر ئادەمگە بىز ۋەھىي قىلساق، ئاشۇلارنىڭ ئىچىدىن بىر كىمگە، بىر رەجۇلغا ۋەھىي قىلغانلىقىنىڭ ئۆزى بەك ئەجەبلىنەرلىك ئىش تۇيۇلۇۋاتامدۇ، بۇلارغا بەك ھەيران قېلىۋاتامدۇ؟ كاپىرلار دېدىكى، ھەقىقەتەن بۇ روشەن بىر سېھىرگەر دەپ مۇشۇنداق دېگىلى باشلىدى دەيدۇ. وإن هذا التعجب لو كان سائغا مثله في الجاهلية الأولى مع أنه لم يكن كذلك، لأن الظالمين كانوا بآيات الله يجحدون، فما كان ليسوغ اليوم وقد ملئت الأرض بالآيات العلمية التي تدل على إمكان الوحي. ومن أقرب هذه الآيات شخصان، أحدهما في أقصى المشرق والآخر في أقصى المغرب، هما يتخاطبان ويتراءيان من حيث لا يرى الجالسون في مجلس التخاطب شيئا ولا يسمعون إلا دويا كدوي النحل. ففيما العجب أن يسمع الإنسان ما لا يرى. ۋە ھەقىقەتەن بۇ ھەيران قېلىش، بۇ دەھشەت قېلىش، ئەگەر بولغان بولسا، ئۇنىڭ ئوخشىشى بۇرۇنقى جاھىلىيەت دەۋرىدە ئۇنىڭ ئوخشىشى دۇرۇس بولغان بولسا، مع أنه لم يكن كذلك. شۇنداق تۇرۇقلۇقكى، بۇ تەئەججۈپ قىلىش، بۇ ھەيران قېلىش ئەگەر دۇرۇس بولغان بولسا، ئەگەر بولغان بولسا، ئۇنىڭ ئوخشىشى ھەيران قېلىشنىڭ ئەۋۋەلقى جاھىلىيەت دەۋرىدە، بۇرۇنقى ھالەتتە، بۇنىڭ بۇ تەئەججۈپ، ئۇنىڭ ئوخشىشى دۇرۇس بولغان بولسا، مع أنه لم يكن كذلك. شۇنداق تۇرغۇلۇقكى، بۇ قانداق بولغان، بۇ، مع أنه لم يكن كذلك. ئۇ بولمىسا، ئۇنىڭ ھەيران قېلىش نېمىسى، ئۇ، مع أنه لم يكن كذلك. بۇرۇنقى جاھىلىيەت دەۋرىدە بۇ تەئەججۈپنىڭكى ئوخشىشى دۇرۇس بولغان بولسا، چوقۇم بۇ تەئەججۈپ، ئەگەر دۇرۇس بولغان بولسا، تەئەججۈپ قىلىشنىڭ ئوخشىشى بۇرۇنقى ئىپتىدائىي جەمئىيەتتە، ئەۋۋالقى شەرئىي، سەدرىل ئىسلامدا، مەسىلەن، بۇ دۇرۇس بولغان بولسا، مع أنه لم يكن كذلك. ئۇ، بۇنىڭدىنچۇ بەك ھەيران قېلىش ئەمەلىيەت ئۇنداق دۇرۇس ئەمەستى. يكن كذلك دېگەنچۇ، ئاشۇ تەئەججۈپنىڭ ئۆزى دۇرۇس، ئۇ نېمە ئەمەستى، ئۇ تەئەججۈپ قىلغۇدەك ئىش ئەمەس ئەسلىدە ئۇ. مع أنه لم يكن كذلك، ئۇ بەك ھەيران قالغۇدەك ئىش ئەمەستى ئۇ. چۈنكى زالىملار بولدىدا بۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىغىچۇ ئىنكار قىلىدىغان، ئايەتلىرىنى تاناتتى. فما كان ليسوغ اليوم. ئانداق بولغان بولسا، بۈگۈنكى كۈنىمىزدە، نېمە بولدى؟ فما كان ليسوغ اليوم ياكى ليسوغ اليوم. نېمە دۇرۇس قىلغان بولدى كۈنىمىزدە؟ بۇلارنىڭكى، نېمىسىنىچۇ، تەئەججۈپنى نېمە دۇرۇس قىلغان بولدى؟ ۋە چوقۇم زېمىنلارچۇ ئىلمىي ئايەتلەر بىلەن ۋەھىينىڭكى مۇمكىن ئىكەنلىكى ئۇقتۇرىدىغانچۇ ئىلمىي دەلىل، ئايەت، پاكىتلار بىلەن زېمىن توشۇپ كەتتى. مەسىلەن، بۇ، ئىلمىي ئايەت، دەلىل، پاكىتنىڭكى ئەڭ يېقىنلارىنىڭ قاتارىدىن بولغىنى ئىككى ئادەم، ئىككىسىنىڭ بىرسى كۈنچىقىشنىڭ ئەڭ يىراق بىرىدە ئولتۇرۇپ، يەنە بىرسى كۈنپېتىشنىڭ ئەڭ يىراق تەرىپىدە تۇرىدۇ. ئاندىن كېيىن ئىككىسى بىر-بىرسىگە خىتاب قىلىشىدۇ ۋە ئىككىسى بىر-بىرسىنى كۆرەلەيدۇ. ئەمما قانداق بولىدۇ؟ بۇ خىتاب قىلىشنىڭكى، بۇ تاخاتۇب سورۇنىدا ئولتۇرغۇچىلارچۇ ئۇنىڭدىن بىر نەرسىنى كۆرەلمەيدۇ. ئەتراپتىكى ئادەملەر ئۇنىڭدىن بىر نەرسىنى كۆرەلمەيدۇ. ۋە پەقەتلىكىنلا بىر ھەسەل ئېرىسىنىڭكى غوڭۇشقان ئاۋازىغا ئوخشاش بىر غوڭۇشقان ئاۋازنى ئاڭلايدۇ بەس. ئەمما ئەتراپى نېمە بار، بۇنى كۆرەلمەيدۇ. دېمەك، نېمىدۇر ئەجەب ھەيران قېلىش. بۇ ئىنسان، كۆرمىگەن نەرسىنى، كۆرمىگەن بىر نەرسىنى ئاڭلاشنىڭ ئۆزىمۇ ھەيران قېلىش بارمۇ دېمەكچىدە. نېمىدۇر ئەجەب، قانداق بولۇپ ھەيران قېلىپ قالىدۇ؟ ئەجەبا مانا ھەيران قېلىپ قالىدىكەن. ئۇ ئارىڭدىن بىر ئادەمگە، بىر رەجۇلغا، بىر ئىنسانلارنى ئاگاھلاندۇرسۇن ئۈچۈن بۇنىڭغا بىر نېمىنى، ۋەھىينى، ئەۋەتكەنلىك، پەيغەمبەر قىلغانلىق، ئۇنىڭغا ۋەھىي نازىل قىلغانلىق ھەيران قالارلىق ئىشمۇ دەيدۇ. خوش، الفرق بين النبي والرسول.